هيء دنيا هلچل جي بستي، هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. هي دنيا هلچل جي بستي، هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. اڪثر ماڻهو بعد مرڻ جي ياد نه ڪنهن کي ايندا هن، ڪي ڪي ماڻهو تاريخن ۾ نقش اڀاري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. اڪثر ماڻهو موت جي ڊپ کان هر هر جيئندا مرندا هن، ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي موت کي ماري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. هي دنيا هلچل جي بستي، هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. اڪثر ماڻهو پاڻ جيئڻ لا قوم کي ماري ويندا هن، ڪي ڪي ماڻهو مرندي مرندي قوم جياري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن، هي دنيا هلچل جي بستي هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. اڪثر ماڻهو مت جا موڙا پاڻ نه پنهنجا ٿيندا هن، ڪي ڪي ماڻهو نسلن جي تقدير سنواري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن، هي دنيا هلچل جي بستي هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. اڪثر ماڻهو مستانن تي ڪوڙي فتويٰ ڏيندا هن، ڪي ڪي ماڻهو ان الحق جي تند تنواري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. هي دنيا آ هلچل جي بستي، هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن. اڪثر ماڻهو عهدي خاطر پاڻ وساري ويندا آهن، ڪي ڪي ماڻهو دربدر ٿي وقت گذاري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن، هي دنيا هلچل جي بستي، هت ماڻهو ايندا ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا هن، چار گهڙيون مهمان رهي پر لوڪ پڌاري ويندا.